خانپور مان بريڪنگ نيوز شيئر ڪندا هلون گذريل رات دير سان خانپور شهر جا چار نوجوان اساما سيٺار، واجد سيٺار، عابد گولو ۽ عمران گولو کي نامعلوم هٿياربندن هٿيارن جي زور تي يرغمال بڻائي ڦرلٽ ڪرڻ بعد اغوا ڪري ويا. انهيء سلسلي ۾ خانپور شهر جي سياسي، سماجي، سول سوسائٽي جي اڳواڻن اصغر سيٺار، وڏيرو علي مراد سيٺار، حافظ سليم آرائين، يار محمد سيٺار، عبدالغفور سيٺار، سيف الرحمان آرائين جي اڳواڻي ۾ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. احتجاجي ريلي عيدگاهه روڊ کان نڪتي جيڪا مختلف رستن کان ٿيندي ڀٽائي بازار پهتي جتي مظاهرين شهر کي مڪمل طور تي بند ڪرائي ڇڏيو. احتجاجي ريلي مختلف رستن کان ٿيندي انڊس هاء وي روڊ تي پهتي جتي مظاهرين انڊس هاء وي کي بلاڪ ڪري ٽائرن کي باهيون ڏئي ڪري احتجاج رڪارڊ ڪرايو. ان موقعي تي اڳواڻن ميڊيا سان ڳالهائيندي چيو ته خانپور شهر ۽ ڀرپاسي ۾ بدامني چوٽ تي چڙهيل آهي، چوري، ڦر، اغوا روز جو معمول بڻيل آهي، پوليس ڏوهارين آڏو بيوس بڻيل نظر اچي رهي آهي، هنن I G Sindh, D I G Larkana, S S P Shikarpur کان مطالبو ڪيو ته چار جيڪي نوجوان اسان جا اغوا ٿي ويا آهن انهن کي بازياب ڪرڻ جي حوالي سان پنهنجو ڪردار ادا ڪن.